قرآن بیٹھا پڑھدا، سبحان اللہ۔ سبحان اللہ۔ حدیث نہیں جو ملا آکھسی ضعیف ہے۔ ملا آکھسی توں ضعیف ہے، محمد دا فرمان ضعیف نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ رب نے فرمایا، جیڑھا بندہ قرآن نماز کولوں منہ پھریسی، کنڈ کریسی، میں ایکوں دنیا تے سزا ݙیساں، معیشتاً ضنکا، میں ایندا ٹکر تنگ۔ رزق ہووݨ دے باوجود ایکوں میں سکون نہ ݙیساں۔ بولو تو صحیح۔ سبحان اللہ۔ اے دنیا تے سزا ہے، سݨ وے۔ سبحان اللہ۔ اے دنیا تے سزا ہے۔ تے اڳوں کیا سزا ݙیساں جیڑھا نماز قرآن کولوں منہ پھریسی؟ رب نے فرمایا، ونحشرہ یوم القیامۃ اعمیٰ، ایکوں قیامت آلی ݙیہاڑ اندھا کر کے اٹھیساں، اندھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا سارے ذکر نماز قرآن کولوں منہ پھریسی، ساݙے فرمان کولوں منہ پھریسی، دنیا تے اساں اوندی روٹی تنگ کر ݙیسوں، ونحشرہ یوم القیامۃ اعمیٰ، قیامت آلی ݙیہاڑ ایکوں اندھا کر کے۔ ہولے ہولے سبحان اللہ۔ نماز قرآن نہیں پڑھدا، شکر ہے اتھائیں اندھا نہیں کریندا۔ ہولے ہولے سبحان اللہ آکھو چا۔ توجہ کریسو، مسیتاں ہر مربع چ مسیت بݨ ڳئی ہے۔ بس کرو ہݨ مسیتاں بݨاوݨ دی، ہتھ جوڑی بیٹھا میں۔ مولویاں کولوں ہتھ جوڑینداں، تہاݙے ملکاں تے چودھریاں تے خاناں کولوں ہتھ جوڑینداں، بس ڈھیر مسیتاں نہ بݨاؤ، ݙیکھ ہتھ جوڑی بیٹھا۔ مسیت بݨاوݨ دا ثواب کائنی، مسیت اوندا ثواب ہے، مسیت بݨا، ول مسیت کوں نماز قرآن نال آباد فرما۔ بس کرو مسیتاں بݨاوݨ دی۔ ہر قلعے دے وچ مسیت بݨدی ویندی ہے۔ چار دکاناں ہن تے چار مسیتاں بݨ ڳئن۔ ہتھ جوڑینداں، اتنیاں مسیتاں نہ بݨا، جیڑھیاں مسیتاں بݨیاں کھڑن انہاں کوں آباد فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سمجھ آئی ہے تو سبحان اللہ۔ کہ اٹھسی نا، پتہ ہے کیا آکھسی؟ قال رب لم حشرتنی اعمیٰ وقد کنت بصیرا۔ اللہ پاکا، میں دنیا تے تاں ݙیہدا ہامی، اتھاں کیوں اندھا تھیا کھڑاں؟ ہائے! سڄݨا جیڑھا کم کرݨا ہاسی او کیتا نہیں، اتھاں ہی رلے ہیں، قبر اچ وی رلسوں تے حشر اچ۔ جنہاں سڄݨا رب دا کم کیتے، ایں دنیا تے وی کامیاب ہن، قبر اچ وی، حشر۔ سبحان اللہ۔ امیر حمزہ دی ڳالھ سݨ، سبحان اللہ آکھو چا۔ امیر حمزہ جیڑھے ویلے ٹکڑے ٹکڑے کیتے نے ہندا نے، حضور دے چاچے دا ایویں سینہ چاک کیتے۔ بادشاہ دا سینہ چاک کیتے۔ اللہ۔ چیر کے سینہ چاچے دا، دل کڈھیس۔ دل کڈھ کے منہ وچ پاتس، چٻائس۔ سبحان اللہ، واہ واہ۔ جسم دے ٹکڑے ٹکڑے کر ݙتے۔ شام کوں جنگ بندی تھئی ہے، ڄݨے کون ہوندن؟ میں آیات پڑھی ہے، رب آکھے میرا حبیب، کجھ ڄݨیاں دے وچ ایہو جہے ڄݨے ہوسن جیڑھے مر کے وی نہ مرسن۔ بولو۔ فلنحیینہ حیاۃ طیبۃ، میرا یارا۔